أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. السلام علیکم دوستو، امید ہے سب دوست سب بھائی سب ویور خیریت نال ہو دے. دوستو آج تاریخ ہے 5/12 2019 دن ہے جمعرات. دوستو ہو سکتا ہے دوستو ویڈیو لیٹ اپلوڈ ہو گئی، 5 تاریخ ہو جائے 6 بلکہ، باقی ویڈیو 5 تاریخ دی بنی. دوستو آج تہاڈے واسطے ایک گاں دی ویڈیو لے کے آئے ہیں، تازی گاں سوئی ہے، بالکل ایک دن ہو گیا گاں سوئی نو، مگر یہ وچھ ہے. اس تو بعد دی چوائی دی ویڈیو بھی ہے مکمل، وہ بھی تو دکھان دے تھان چڈا پورا. دوستو دی نسل دے بارے دسیے، دوستو یہ دوسرا سوا سوئی ہے، وچھ ہے نے دتا ہے. اس تو علاوہ دوستو چولستانی فریزین کراس گائیں تہاڈے سامنے ماشاء اللہ، دوہری گائیں ڈبل گائیں وڈی گائیں پاری، سونا جانور ہے، بوڈی ہے، تھان چڈا سونا. اجی اگے بھی ایک ویڈیو لائی سی، وہ شاید تساں دوستاں کچھ نے دیکھی ہو، نہ جی نہ دیکھی ہو، ساڈے چینل تے ویڈیو موجود ہے. جس دن گاں آئی سی ساڈے اتھے ڈیرے تے پہنچی تے اتھے سوئی. دوستو ماشاء اللہ اس ٹائم گاں کول بالٹی تو زیادہ دودھ ہے، تے مگر بچہ تو بچے نوں پیا کے دیہات دی سوئی والی بولے وچ ہے گاں. ماشاء اللہ دوستو اے گاں دے دودھ 20 سیر 25 سیر دودھ دینے والی گاں. دوستو یہ گاواں جڑیاں نے بہت کامیاب نے، کار واسطے، کوال واسطے، کراس گاواں ہوندیاں نے، گرمی نہیں کردیاں، سکا گیلا پٹھا کھائی پی رکھدیاں. پھر دوستو چولستانی جڑی بریڈ ہے برداشت بہت ہے، بیماریاں دے مطابق ہور چنگی ماڑی دوخ سوکھ جس طرح دوستو یہ برداشت کچھ کردیاں. فریزین جڑیاں ہوندیاں نے دوستو وہ بڑے یعنی کہ نازک گاواں ہوندیاں، نفیس گاواں ہوندیاں. یہ گاواں جو مرضی سکا گیلا پٹھا دتھا پاؤ کھائی پی رکھدیاں نے، سوکھیاں رہندیاں نے. جے کچھ انہاں نوں خوراک دتی ہوے تھوڑی بالی، انہاں دا ٹھڈ بھریندا رہے یعنی کہ انہاں دا گزارا ہوندا رہے، بھکھیاں بن چھڑو دوستو پھر تے مرنی ہے، اللہ معاف کرے دوستو. تے کوشش کرنی چاہی دی انہاں دا پورا خیال رکھیے، جنہاں پیسے بھرے ہون دوستو پھر شوق کیتا ہوے گھر وی رکھیے، تے پھر دودھ انجن نہیں دیندیاں پائیاں دیندیاں نے. نہیں تے دوستو اے گاں ایسی شاید دو دو بالٹیاں دودھ دے سکدی، وہ جہدے کول اج ڈیڑھ بالٹی دوجے دن بولے تھلے دودھ دے، اونوں دو بالٹیاں دا کیڑا پار ہے. ماشاء اللہ جی کافی دوستاں کل بھی میسج کیتے، کالاں ہوئی ہیں، رابطے ہوئے اس گاؤں واسطے، بڑے رابطے ہو جی. تے باقی جو نصیب ہے جی تے نصیباں چ ہوئی جی، اس لے کے جانی دوستو. تے ساؤ اصیل اے جوٹ بھی دوستو اسی مار رہے ہیں خود، کہ چلو احتیاطن اچھی چیز ہوندا ہے، پھر بھی کئی واری ڈنگر کو پیچھو آ جاندا ہے، اگے پیچھے ترہ جاندا ہے، تے وہ دودھ روڑے نہ نور ہوندا جی، اللہ معاف کرے جی، دکھ بڑا ہوتا ہے. باقی اللہ خیر کرے جی. تھوڑے سامنے گاں سونی گاں، موٹی گاں، سوکھی، بچہ بھی سونا، چوائی بڑی سونی سو، تھان چڈا سونا سو. لین دین دوستو نصیب نے، کافی دوست دی قیمت دے بارے سوچ رہے ہوں دی قیمت کی ہے. دوستو دی قیمت 2,80,000 ہے. اس تو علاوہ لوکیشن کتنے وے کھڑی کتنے وے دوستو، ضلع سرگودہ، تھانہ جاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج تو نزدیک ہی ڈیرا ہے، فارم ہے حاجی محمد اسلم وڑائے صاحب نام ہے جی. انہاں دے نمبر دوستو سکرین تے چل رہے ہیں دونوں، واٹس اپ بھی، ایمو بھی، کال بھی کر سکتے ہو دوستو. مثال دے طور تے کئی واری ستے ہوندے نے وڈیرے بندے نے، تھک جاندے، تسی دوستو میسج کر سکتے ہو. اس تو علاوہ بھی دوستو انہاں کول کافی جانور اچھے تو اچھا کھڑا ہے، باقی آندے جاندے بھی رہندے نے. کسے دوست کسے بھائی نوں کوئی جانور چاہیے ہوے رابطہ کر سکتا ہے، انہاں نمبراں تے جا کے دیکھ سکتا ہے جی. تے باقی انشاءاللہ دوستو ویڈیو دیکھو، واچ کرو، لائک کرنا، ویڈیو نہیں بھولنا. لینے دینے دوستو نصیب ہوندے نے، سودے نصیباں دے نے، لیکن ماشاءاللہ جی ایک تو ایک جانور اچھے تو اچھا جانور لے کے آندے نے تھوڑے واسطے. تے مکمل معلومات دینے ہیں دوستو، جانور آندا ہے تاں وی، جانور سوندا ہے تاں وی، جانور دی چوائی تک، جانور دی لوڈنگ تک، حتیٰ کہ جانور گھر پہنچا کے بھی اتھے دی ویڈیو تصویراں بن کے آندیاں ساڈیاں. کچھ دیاں اپلوڈ کرنے ہیں، کچھ دیاں نہیں ہوندیاں، او لاپرواہی سمجھ لو میری یا ٹائم در جائے جی. باقی دوستو اللہ پاک خیر کرے انشاءاللہ، انشاءاللہ جی اللہ سال میں کرے دوستو. گاواں دوستو اصل دودھ تے آندیاں نے 15 to 20 ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਸਹੀ ਆਪਣੇ ਅਰੂਜ ਤੇ, ਜਿਵੇਂ ਰੱਤ ਸੱਟਦੀਆਂ ਨੇ, ਰੱਤ ਸੱਟ ਕੇ ਰੱਤੇ ਤੋਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਦੋਸਤੋ ਕੱਚੀਆਂ ਗਾਵਾਂ ਸੂਈਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਫਿਰ ਗੱਡੀਆਂ ਦੇ ਇਹਨਾਂ ਧੱਕੇ ਲੱਗੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਅਤੇ ਤਕਰੀਬਨ 15-20 ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਜਾਨਵਰ ਆਪਣੇ ਅਰੂਜ 'ਤੇ ਆਉਂਦਾ ਜੇ ਸਾਂਭਿਆ ਹੋਵੇ. ਸਾਂਭੜੀਆਂ ਪੈਂਦੀਆਂ ਨੇ ਦੋਸਤੋ, ਆਪੇ ਕੋਈ ਨਹੀਂ ਦੁੱਧ ਦਿੰਦੀਆਂ, ਅਤੇ
ਸਾਂਭੀਏ ਇਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਜੈਸੀਆਂ ਕਿ ਗਾਵਾਂ ਨੇ ਜਿਹੜੀ ਜਿਹੜੀ ਨਸਲ ਦੇ ਹਾਜੀ ਉਹਦੀ ਗਾਂ ਲੈ ਕੇ ਆਉਂਦੇ ਪਏ ਨੇ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਜ਼ਿੰਦਗੀ ਕਰੇ ਜੀ ਲੈਣੇ ਦੇਣੇ ਵਾਲਿਆਂ ਦੀ। ਅਤੇ ਬਾਕੀ ਦੋਸਤੋ ਜਾਨਵਰ ਨਜ਼ਰ ਵੀ ਆਉਂਦਾ, ਅਸੀਂ ਆਖੀਏ ਕਿ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਜਾਣਦੇ ਜਾਂ ਲੋਕ ਨਹੀਂ ਜਾਣਦੇ, ਹਰ ਬੰਦਾ ਜਾਣਦਾ, ਹਰ ਬੰਦਾ ਅੱਖ ਰੱਖਦਾ ਸਮਝਦਾ ਚੀਜ਼ ਦਿਸਦੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ ਜੀ ਲੈਣੇ ਦੇਣੇ ਵਾਲਿਆਂ ਦੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਖੈਰ ਕਰੇ। ਠੀਕ ਹੈ ਦੋਸਤੋ, ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਜੀ, ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ ਜੀ। ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹ ਲੰਮੇ ਕਰੇ। ਬਹੁਤ ਸਾਊ ਅਸੀਲ ਅਤੇ ਸੋਹਣਾ ਚਵਾਈ ਵਾਲਾ ਜਾਨਵਰ, ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜੀ। ਸਭ ਦੋਸਤਾਂ ਦਾ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਜੀ, ਵੀਡੀਓ ਦੇਖਣ ਦਾ, ਵਾਚ ਕਰਨ ਦਾ, ਲਾਈਕ ਕਰਨ ਦਾ। ਦੁਆਵਾਂ ਯਾਦ ਰੱਖਣਾ ਜੀ, ਆਪਣਾ ਖਿਆਲ ਰੱਖਣਾ, ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਕਹਿ ਦੇਣੀ ਦੋਸਤੋ। ਅੱਲਾਹ ਹਾਫਿਜ਼ ਜੀ, ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਮਿਲਾਂਗੇ ਇੱਕ ਨਵੀਂ ਵੀਡੀਓ ਨਾਲ ਜੀ। ਰੱਬ ਹਾਫਿਜ਼।